ಟ್ರಾಫಿಕ್ ತಾದ್ರಿ ಗಾರಿ ಮೋನೇ ಶಕ್ಷಿಯತ್ ಬರೋ ಹಾಜಿ ಶ್ರೀಯವರು ಸಾಯ್ ಚನ ಓಮತ್ತು ಶಹರ ಕೆ ಸಜಾ ಹಾಜಿ ಅಬ್ರಾಶಿ ಚನ ಹಬಿನ್ ನಾವು ಚನ ಚಂತಾಯೂ دوستان کے گزارشات مہربانی کرے خوشیاں تے ویندا ہو جو مودل دے مہمان کے جگا دیو دوستان کے گزارش مہمان کے اگلا جگا دیو مہمان کے دوستان کے گزارشات مہربانی کرے اساں جا جے مودل مہمان ہیں انہاں کے رستے دے وگلا جی سکے تمام دوستان کے گزارش ہے